سلام كما يتخونو تختاتلتي بانا ميديا علتاوي زيناتاتنا حيزنا لكم قريبنا لنا فلماك اندر استاتو أبالات كوبا هزباوي ركبات تقراي كاب جبوت كونتات بمبقاس بحلاون كبابان تمكرتات وسيدنا كن اللازب علنا كبلو قاليتهم عسران كلتن أبالات ركوولو خبرة أوروبان هاقر النروين أبي إثيوبيا فيدرال منقستن حواحتن بوليتيكاو زرب كجمرو حاتيتهم إثيوبيا كساب مسات عالم ودب ألبو خوينا كتسنح إيا كبلو مينستر قدات وطاي قبطي قاليتهم أب سنة سرعات قبر زنبورو سوداناوين بمتقعت درون تقاتشيلهم هزدما نابزر سروم ግዜ ከሃብና ካብ ሁሉ ጭቡጥ ኩነታትን ብምብጋስ ባህላውን ከባባውን ተመክሮታት ወሲድና ክንላዘብ ኣብ ማሕበራዊ ምርዳእ ክንበጽሕ ይግባእ ክብሉ ኣባላት ጉባኤ ህዝባዊ ርክባት ትግራይ ገሊጾም ኣባላት እቲ ጉባኤ ግዜን ፖለቲካዊ ምልዋጥን ከባቢና ተዓጻጽፍና ከይንሰርሕ ዝዕንቅፉ ባህላውን ወድዓውን ጸገማት ኣለው ዝበሉ እቶም ወገናት እቲ ቀንዲ ፈተና ሓድነት ተጋሩ ኮይኑ ዘሎ ኣነ ዝበልክዎ ጥራሕ ይኹን ዝብል ውጥጥ ልሂቃን ፖለቲከኛታት ምዃኑ ኣተሓሳሲቦም ስለዝኾነ ድማ ካብ ህልውን ጭቡጥ ኩነታትን ትግራይ ከባቢያዊ ምዕባለታትን ብምብጋስ ዘለና ተመክሮን ከባቢያዊ ልምድታትን ወሲድና ክንላዘብ ኣብ ማሕበራዊ ምርዳእ ክንበጽሕ ከም ጉባኤ ህዝባዊ ርክባት ትግራይ أجب نبل ألنا كبلو قاليتهم أبال أتجوبا حجاز بروفيسور يمان زرعي كم زبلوه تجارب بوانو كابزقت منافتناتات تنين هذي ندحريت زمل سنة رح زي كونس كنوت أنا بزين خل حوز اللو قد نسقد في سلزلنا دو إلنا حساب أبزد ليل وان نركب إلهم كم تجارو ناي حبار بهجي ألنا دو نزبل حتى حجاز بروفيسور يمان زرعي أنتم لسو تجارو حلو في تاريخنا متأي حبراو بهجنان متأثر تساينو ودكت استراتيجية مرحنة قطعنا اللو زبالو خينم كاولك أو دليت كنوتن أبرب حزبي كنسرحن بحادنة سميرنا مواطوتات كنفلي قباء كولو آغان زيبهم قباء هزباوي ركبات تقراي بقدسات تقارو تتعيشو أوشت تقراي نزفتارو تقامات يخون كالوت أبدقا كمتسو نخولو تتعبوتات نمئرام كامدو سرحوون أبالات اتقباء قاليتهم تجارو مسكروا بالتوم بسنة أو زنور اللي قداي يصرحوا كم زلهم بمتكاس تجوباي كاب تجري بتوسخي عمل هاجر أب أفريقيا مل عالمين بسنة يتبقصوز تمز جو أولاد كم زلوا زجلتو حج محمد كحساي بوجنم نتجمع تجري قلت في حبر ومفتحين مقمات كم زصرحوا قليت أم مدرخ أجب كاب استساتفوا الدبات بوليتيكان عدومات أجايشن بزعوانة أنت زي شراون تجوباي حتوتات قريبهم يوم نمان نت أنجلتنيان دخم نزبل حتو زملسو وانا صحافة قواعي مقاوي دسالين باراخ دما بزي ترتر كابت عنتون وغنا ونتن حدا أكال يخون ودب وطاي مخانا ميتاو كنا الرقاقص ندلي إلهم كم تقارو من قدتاتو بزي قدس أب حبرا وربحا كنفلالا أي قبان زبالو اتهم وغنات أب مملاس حقا من قستاو قزاء تمزابل تتقراين زتواددهم حبرا وسرح عاب انو قنولو زعبا كن الردارا كم زقبا أغنسيوهم عسران كلتن أبالات لؤ خبرة أوروبان هاجر نروين أب إثيوبيا فيدرال منقستن حوحتن أب قتال سومن بوليتيكاو زرب كجمرو حاتيتهم كم مجلس خبرة أوروبان هاجراتن وعلي بريتوريا استفرموا عن قطعتن سممعناتن كفتصمو أدلاي حاجز نمقبار دلوات مخانم كليتهم بفلاي دما تمزابلتين أمربتهم نمملاس أب زقبر من كسقاس عالم لخاوي سب أو حقتات بزمالئن بلوس تمكروتات بزتغتل من قد كفتصم كم زلو أتحساس سيبهم بفلاي منقستي تمزابلت وغنات بزي قد منقدي فتحاو بزخونة تكبر نابربتهم كملسو أبز قبر بتأمانينت كفتسام حبرة أوروبا هاجرات قليتهم بتوساقي فيدرال منقستن حواحتن قداي تمزابلتك قدام نتيوم كسرحو أتحساسيوم إذا كم زلنا هاللوا سبعوي مبتوش إثيوبيا منقستي فيدرالن حواحتن قداي تمزابلتي نبولوتيكاوي قدايوم يتقاملو ألو كبل خاصيص الله دايركتر سبعوي مبتوش إثيوبيا تسفى علم برها كم زبالوو أمونغو فيدرال منقستن حواحتن زلو خلو كونتات متفنان داقم كينات كيد لعل كم زسقو أمن قداي وعل بريتوريا بخلت يوم وغن إنها تتحاسا كم زخوانن إذا دما خبيت سقات كم سفتر اللو من بمحبار زلوت أجم بزرربن بمردان كفتح حاتيتهم بتمساساري تكالم قداي تمزابلتي نابيت فردي كوسدو أم منكس آس كم زركبون حابيرهم
ኢትዮጵያ ክሳብ ምጻት ዓለም ወደብ አልቦ ኮይና ክትጸንሕ እያ ክብሉ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ግብፂ ገሊጾም። ሚኒስተር ጉዳያት ወጻኢ ግብፂ በድር ዓብደል ዓጢ ምስ መንግስታዊ መራኸቢ ብዙሓን ስዑድ ዓረብ አልዓረቢያ ኣብ ዝገበርዎ ቃል ምሕተት ምምሕዳር ቀይሕ ባሕሪ ናተይን ኣብቲ ገምገም ዝርከባ ሃገራት ጉዳይ ምዃኑ ብሓይለ ቃል ተዛሪቦም። ነታ ባሕሪ አልቦ ኢትዮጵያ ካብ ዝኾነት ይኹን ተሳትፎ ዘግልል ኮይኑ ጂኦግራፊ ወዲ ሰብ ክቕይሮ ዘይኽእል መለኮታዊ ፍርዲ እዩ። ኢትዮጵያ ድማ ክሳብ ምጻት ዓለም ወደብ አልቦ ኮይና ክትጸንሕ እያ ብምባል ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ዝኾነ ግደ ከም ዘይህልዋ ገሊጹ። ግብፂ ምስ ስዑድ ዓረቢያ ብምዃን ነዚ ኣገዳሲ መተሓላለፊ መስመር ምምሕዳር ኮይኑ ጸጥታዊ ምርግጉን ንምሕላው ኣውራ ሓላፍነት ከም ዘሰከማ ሓቢሩ። ብተወሳኺ ግብፅን ስዑድ ዓረብን ኣብ ምምሕዳር ቀይሕ ባሕሪ ሓድሽ መርሕ ንምውፃእ ኣብ ዘተ ከም ዘለዋ ተዛሪቡ። ግብፂ ነዚ ካብ ኣገደስቲ መተሓላለፊ ንግድን መጓዓዝያን ጸዓት ዓለምን ዝኾነ መስመር በተን ብቐጥታ ምስ ቀይሕ ባሕሪ ዝዋደባ ሃገራት ክመሓደር ከም ዘለዎ እያ ትምግት። ሚኒስተር በድር ዓብደል ዓጢ እተን ኣብ ገምገም ቀይሕ ባሕሪ ዝርከባ ሃገራት ጥራሕ ኣብ ምሕደርኡ ሕጋውን ስትራቴጂካውን ሞራልን ሓላፍነት ከም ዘለውን ብምግላጹ እታ ወደብ አልቦ ዝኾነት ኢትዮጵያ ኣብ ምምሕዳር እቲ ባሕሪ ክትሳተፈሉ እትኽእል ሕጋዊ መሰረት ከም ዘይብላ ኣስሚሩሉ። ኣብ ስነ ስርዓት ቀብሪ ዝነበሩ ሱዳናውያን ብመጥቃዕቲ ድሮን ተቐቲሎም። ቢቢሲ ከም ዝሓበሮ ከባቢ 40 ዝኾኑ ሱዳናውያን ብመጥቃዕቲ ድሮን ተቐቲሎም። ብርክት ዝበሉ ሱዳናውያን ቅድም ኢሉ ብዝቐነየ ኩናት ምኽንያት ንዝሞቱ ወገናቶም ክቐብሩ ዝወፁ ኣብ ሰሜናዊ ኮርዶፋን ዝነብሩ ኮይኖም በቲ መጥቃዕቲ ድሮን ከባቢ 40 ዝኾኑ ከም ዝተቐትሉ ቢቢሲ ጸብጺቡሎ። እዚ መጥቃዕቲ RSF ዝተባሃለ ዕጡቕ ሓይሊ ከም ዝፈጸሞ እናተዘረበ ኮይኑ ኣብ ልዕሊ እዞም ክቐብሩ ዝወፁ ሓዘንተኛታት ዝበጽሐ ናይ ድሮን መጥቃዕቲ ዕጡቕ ሓይሊ RSF ክሳብ ሕዚ ዝሃቦ ምላሽ የለን። መብዛሕትኦም መጥቃዕቲ ዝበጽሖም እዞም ሓዘንተኛታት ሕክምናዊ ሓገዝ ክረኽቡ ናብ ዋና ከተማ ሱዳን ካርቱም እናተጓዓዙ ኣብ መንገዲ ከም ዝሞቱ እቶም ሰብ ሞያ ሕክምና ገሊጾም። እቲ ኩናት ሕድሕድ እናተጋፍሐ ይመጽእ ከም ዘሎን ብሃፍቲ ነዳዲ እትፍለጥ ከተማ ኮርዶፋን ልዕሊ 20,000 ህዝቢ ዝነብረላ ኮይኑ RSF ዝተባሃለ ዕጡቕ ሓይሊ ቅድሚ ሰሙናት ከተማ ባራ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዘእተዋ ብርክት ዝበሉ ነበርቲ ከተማ ኮርዶፋን ድማ ስፍሮኦም ለቂቖም ይሃድሙ ከም ዘለው ቢቢሲ ገሊጹ። ከተማ ኮርዶፋን ንመንግስታዊ ሓይሊ ከም ከተማ አልፈሽር ስትራቴጂካዊ ከተማ ከም ዝነበረት ዝፍለጥ ኮይኑ RSF ከተማታት ኣብ ዝተቆጻጸረለን ከተማታት ድማ ጽንተት ዘርእን ጾታዊ መጥቃዕትን ሰብኣዊ ምግሃሳትን እናፈጸመ ይርከብ ክብል ውድብ ሕቡራት መንግስታት እናገለጸ ይርከብ። ዜናታትና እዚኦም ይመስሉ ነይሮም። ሰላም ባና ሚድያ